ہستے مردے غریبے، من اوتاکیاں، اے مرد چانو ءَ دزی ءَ آرتا ءَ نان ءَ۔ جی۔ تو می سو تنگ ءَ کتے ابھی ہم یا مڑ بیزار۔ بلے۔ رپتاں خدا روز گانا، مدا چورا کٹا، چورا مزن کسان، مزن کسان، ٹام کسان پہ ورنا بھی، ہمیں ورنا بیت۔ جی۔ اے من نکوار پولا کنا، ما سا ڈاڈی آ، اے پہلا بلا ابا کا مت ککڑی نہیں نوا چرگا۔ جی۔ اے آرتائیں گونی پوری آراں، اے نگان ہمرگا ٹیر کو ہوش تو رہا، اے ترگا بھی۔ اے مثلا بس ات گانو کیا تھا، اکرا ورنا بھی تھا، اکرا صحیح نہیں، اس نے مالو صحیح نہیں، اس نے ابا چلو دزیاں کا یکے نگانے گا، یکے آرتے گا۔ ٹھیک۔ پیری میں دست جان تیرا سامنے اس نے ہزار کا جان تیرا ورسی، اے میں مار تو کی پشتی میں۔ جی۔ اے میں نشتیاں بادشاہ اشارہ آئے، میں ابا سو اول تر گئے ہیں، باری یکی گیتی پارٹی نہ پیدا سی لٹے پر۔ بادشاہ ہوتا کا میں پیش ترا شو کٹ پارا ہر چارے تنگ من۔ ہمیشہ یکی پچی مارشوں بلا۔ عمر ہے صحیح ہے۔ ہاں۔ جی۔ اے مردا بار شر گئے، اسی تیار تو دروگ ہیں، دوزی دروگ ہیں۔ جی۔ اسی تو کنو، اسی دگا مو سو تو شاو کئی جو۔ ای جب سو زانی پاڈے تو نہ منا ہو جنتا۔ جی۔ اے مر شوکت تا، اے مر روڑا آبریس تا، بادشاہ ہما چے گرا نندگا کوٹی وا، بادشاہ واس وا، اے مر ٹونک کو، بردا چک کو، کٹ پاوے، کشتو پور دا سو بردا، بدا کو۔ جی۔ ایک اور سولو۔ بانگیں بیتا شب روش بھی، گرو کا بادشاہ کچہری بنی۔ جی۔ اتکو برادری کچہری کو بارے یکی اس نے بس کٹ پادا کشتو تھا کو جا کو ہے نا۔ جی۔ ہم اس نے منا نہیں کٹ پادا دکان کن نا، تنگو کمی نہیں۔ آہا۔ اسی برادر گھومی ہے۔ اے منا اسی برادر یک چیز گار نہیں، اسی برادر ہمیں دوشی دزی آبتا۔ جی۔ متا کنے دزا گرے نہیں، ہمیں مڑ پر مکلی چھنا، ہمیں دا چھٹی ہے، دے گا مرد نہ چھنا۔ بلے۔ چورا شوا کن دزی آ روشا بادشاہ اوتاک ندی چے رنگ۔ جی۔ اے مرگا تو آتکا لوگا شام کو یا دیسی دا ابا دی سنجا مند گئے۔ تمام۔ جتاں ورو ہے، گوشتی یا بادشاہ بلا میں کٹ پالا ہچو داشتی نا، میں چکا لگن کسوں۔ جی۔ گوشتی مرشی برانا لشکر گیشتر نشتی ہیں۔ مرشی مزا نوی۔ ٹھیک۔ کہ مشنا جکاں چنا، اندر میں بادشاہ کوڑ ہیں۔ جی۔ ای مردا دیسا، اشما ہمیں کٹ پاگ دزیا ہلاک موتیں ٹھیسی، ای مرد دزی میں آرتا ہے ٹھیکا۔ کشت کسا نا، یا کہ لٹی جا، چمٹی جا، اندری شانگی تو گھڑی یہ نہیں کشتی۔ بلے۔ یہ یکی تنا۔ جی۔ اے مرد لاچار بے ساتھ کو پاسو انشتی بلے ساتھ کو برا یا نشتے من جھٹ لشکر ٹوک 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 ٹوک، ہاں، بے نگا، بادشاہ زالا، بادشاہ بلے، سنت وقت تو ہاں، با نشتو جاگو، میں تاں با مڈی دو۔ جی۔ اے گھوڑا سر کو ہم کٹ پاگی چکے کشت۔ تمام۔ آخری سومی شوا، سومی بتا، چیارمی با بیگھیں بے سا، با شوا، شوا دو زن رے، دو زنی مہا لگے۔ بلے۔ اے من نوکر شان گوگا مرجانی مشتی دا۔ جی۔ اے من دا مشتی پر کو آرتا، اسے ہمیشہ کٹ کپان چانک۔ ہاں۔ اے من دا کٹ کپان چانک کو، چور دنشتی، چور روت نو۔ جی۔ بادشاہ شما مان کنتے۔ ہاں، بلے۔ چی ہندی مان کنتے، نہیں، ہمیشہ سے من ہندے مان تکو۔ جی۔ روشفی آڈی ہے، من ہاں، شہر مردم ہے۔ اچھے فرانگی رہے۔ اے مرد آئی، تلی بز گوش، روش تو بے، نوا وارتو، دافی، ٹکا چمبوٹو، خودی سو گھانگ۔ ہاں۔ مرجا ماہ کلو دا چھک کے بس نی بس او درکاں دا کوٹی چتا مار۔ تو زائیں موتار میزا میں حال اش۔ جی۔ اے مشورہ لوگ آبری استن تا، نہ لوگ آرتا ہیل پیا ابا وسی دی نالا۔ ابا آرام یا میں فرق سے است۔ جی۔ تو تانگو رو گوشتی دا مکٹ با یک کار ہے بادشاہ کو جا۔ گوشتی مرشی برنا۔ مرشی پورا موت برگنے۔ بلے۔ چیا پہ موت برگنو ست لیڈولا دھن نا ہما یک سو بلیستن تا نیمنا نمگیر۔ جی۔ گوشتی مرشی نشتگے مردے بادشاہ تو مرشی باس تر گیر ترا سو بے بہتی برگن۔ اے مشکل دا جکاں چنا۔ ٹھیک۔ ابا گوشتی بادشاہ دستے بردا مرجانی چکے مکو بادشاہ مو درکاں دیگے۔ ہمے مرشی گیرتی۔ اسی یار چبو ایک سپاٹ روگا ہما زان جک سا شمشتا۔ چورو زان دے زرتا من اتکو گونڈا سا بلیستن اتکو نشتگاں کوٹی ٹیکڑوا دی۔ حالا بادشاہ سو درکونی اندر زابارا ہمرگے بھیر چنہ۔ جی۔ تو دزا سا پٹ۔ بادشاہ واب نہیں۔ پائتا نا؟ جی۔ من نشتگاں، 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 جھٹی دی درکونی نی ہو ہو نی دی نا، بادشاہ دم دا۔ دم دا، درا دری دی اندرا پھر۔ جی۔ ابنا کٹ پادا کشتا بلیستن تا ہم زان دے بوستن چوروار گونا ہم کٹ پادا چوروا زرت۔ ٹھیک۔ اے مردا لانگو کو سن کوٹی ٹونگی نی رمبانت مردا مردا لانگو نہ۔ بلے نا۔ برادر سر زور داسا بادشاہ بوسو یا نہ نہ وتی تے۔ جی۔ املا سارا کو لانگو داسا چوروا جم داسا مدے ڈانے گلال کام گلال کام کے تا بادشاہ پادا۔ جی۔ باہو بیتا اسی واہرا بے تو زور بگن بلا۔ ہیرو بیتا، چورا ما گلال کان چکینی، بادشاہ پادا چکینی، ہم دار سیار ہمرگیں ڈائی، می لشکر باز بیتا، ہرگا بیتا، اژ ما برگاں۔ جی۔ یا دستے ہم دا ما بوج داشت، یا دستے زہم کشتو گردن آرنگا بھائیں۔ خبر دوست یارا پتا۔ جی۔ اے مڑا اتکل ہوا۔ ابا سی تا اتکیا، تی ابا، گوشتی ابا گون، گپلی تو گون۔ ادا ما سار ریشاں کہ تو اگا چلا، گوشتی ابا مثلا گپلی تھمش۔ جی۔ ڈاڈیا جوڑ جھنی کنو ابا، ای کشائیں تے، گوشتی میں ترا المشن گرے نا۔ اسے ابا گردنا چند داشتا، گردنا میرے گڈا نے دلا تیز بیتے۔ جی۔ گوشتی بابا، ای حالا نے، گوشتی بلا میں حالا بھی۔ گوشت گیا تی سانی برو کو۔ جی۔ ہے صاحب لے میں شو وقت اللہ یاد کو، ابا تھملا ہوتا کا وقت دھک وار نہیں، منی چینا نہ ٹوکا دا نہ من منی۔ ہاں۔ سنو، آئی گردن گار ہے۔ سگر گار۔ مطلب، ای ہمی کر دلاور ہے، مطلب، سوئی دستی دن سرنی۔ جی۔ نا بتی ہے، مثال آسے بالو روز درائی کو، پا ایسی گردن رو دے سند ور گارے، اتنا دمنی۔ ہاں، بس۔ شوا ہوتا کہ بانگ نا، پگ نا یار، ٹھونگو منات کو ہوتا۔ جی۔ ادا دزی کی تو چن کی تو نہ یا کنو اتنا۔ جی۔ بلے پجار تو نالا پجار گا ماری من ندے گا یار، پجار کھائی اسے۔ پجار اسے یار۔ ہاں۔ ای مراد کا پا ایسی گرد گار اسی بس ای دھڑی دھڑا کر پجا کر۔ جی۔ بلے استن تا یک کی اسے بس ترا اللہ کنو کن تا ایر گے گھونڈی نستو رکھ اے نی بارے پڑتا مڈی کاری یا منی۔ جی۔ اے بس پور من کے آستا منا والا اے حالاں کوئی حالی بنا پورا انتے۔ ما سا پالا گرام ڈھیر چکا چکا پورتی تے مشے۔ جی۔ چوروا لمے تو یار کوئی گڑ۔ اور تو ڈاڈی اگر دیکھ میں دیکھ نی بیا نی کھلا۔ ہے۔ اے مردا ثواب کو، جنازہ کو، کمک کو۔ مڑ برتو ہند کوئی بادشاہ لا میں دزا گرے، ہمتا کنے بلے اس تا نی نگا جگہ جلا کو۔ جی۔ وزیر سے دزا مگرا، ذرہ کا پرے برانے۔ ہاں، ہاں۔ ذرہ تا ہر چی برائی کڈا پر دزا ضرور کے۔ جی۔ میری روپیہ حال انسان شاندی زائیں مردا ندی لکھ روپیہ چکرو گنڈا بس مڈی روگے تو بادشاہ روگے۔ بلے۔ وزیر پرواہ کنا۔ جی۔ شہر بازار نیام روڈ پکون چکا برادر تو میرا پتہ۔ بلے۔ وٹاں درائی چوکی نے استن تی شہر سجنا وردا سی بادشاہ گرگن دزا برستن تے دز دز بھائی ہیں۔ ڈولو بے تو ہر مردے روپیہ کے دوستا بادشاہ ہمائی ساہ پجی نہیں۔ جی۔ اشاں ریش نہ دز گرے واسطہ۔ ہاں۔ نی بکائی نزدیکی سر۔ ہاں۔ چوروا میڑھ تو شو گریسی دبائی۔ جی۔ اے من نزدی بی بھوٹاں گریساں ٹھبینی پالو کام گل پھروا دینا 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 نی ودی گریا چینی۔ بلے۔ بار ہما راہڑی گردی ہمرگا کنا کنا بادشاہ ڈولو بسار مردے روپیہ دیتا ہمائی اگری شہر چونس بند نہ بی۔ جی۔ دیگر بیتا بادشاہ ابرو جاچا کنو 10 روپیہ نہیں چین۔ جی۔ لشکر دزی کی تتا نا دیگر بی تھار کو مڈی نظاروں۔ جی۔ امرات کا چوکی نشتیاں کھسلتا، اسے دزی کی تو چنی تو نہ ڈولو بیتا یکی نہ بس نہ ما دیری نہ پتل۔ ہاں۔ ادا شبیا مڈی آئی رو۔ نی آ مڑ کاں بو کشاں پر روپیہ دنے۔ بلا اس شبیا تے گھر آ گا، اس مڈی آ بر ہمر کا اس اے مردا پر بیکار بھی تو کہ چلنا اس وتر کا نہیں۔ اب اس ڈولو بھی تو نہ تے مردا ہر رنگے بکیا بڑتا ہم تر بڑتا۔ اے مردا مڈی بھی تو لوگ آئر کو۔ جی۔ سوا ہوتا کہ بانگ ہے صاحب لے مرحمت کا وزیر سرگا کنی دا۔ وزیر حسین بس کلا تاں تا۔ جی۔ سر سا وزیر مانگنا۔ او بلی۔ اے مرجا توڑا نیاو کتا ادا من لیڑے ہمر گیں گراں کہ سر ودیا در راہ را دہ دکا مداری۔ ٹھیک۔ یا کسے ہمر گیں آس مارے منا گورا منا بھائی جاؤ۔ ہاں بھائی۔ اے مسو ای در پدر بس مثال میں لوگ ہیں ہمیں کر او لیڑ راہ پرات۔ جی۔ لے ماسو ہر چی باکنی گران دمشی۔ ہاں۔ آ مرتولا شاہ سمی گلی اولا کشی جی، یہ مردا ایسا، یہ مرتو پول گئے ہمر گینی۔ جی۔ دبا کو یارا میں در ٹھوک بلو، مڈی تو بادشاہ رو۔ اللہ۔ مرد کچیں کوانی نی چھکی آ مردا لیڑا اور تابلے سے ہائیتی چھکے نی اسی بس تنگوا سو بھی۔ جی۔ ہاں، بس تنگوا سو کنا اسی۔ ہاں، اے مردا تنگوا کاری کھنا۔ اے مردا پشتی ایر کو بڈی ایوٹا بستی بڈی آنٹا تو گتے چکا دس نی ہائیتی۔ جی۔ شہر مردا جوان یا مزدری چکا لیڑا تو چار ہیں پال بس تو ٹاں ہیں تو۔ صبر ہے ریمی بھری دوار تو اگا دا سا، اس چوکی نیاست میں تی مثال، ولا تا دو دو سرگام لا، ہمیں دیر دیر ہے، لیڑ ترا اڑکا۔ جی۔ اے مردا اس نہ، ایزام چندن۔ اے مردا حال کا روش دو بس تب تو ایزام سرانا جی۔ جی۔ برادر یا با کونڈا میں دس بگون نے۔ اے مردا بری استن تا جرڑو کشتگاں، چبڑو دات کو مڑا کشتگاں۔ جی۔ بلے موڑی تا سمجھ کیندر بھی ہے، ایک والا کے بستے بستے، اے مر لیڑ، بلے بند تو کونی لیڑ، اے تا کون۔ ہما کینوٹا چپانا لکانا، چپانا لکانا، آ صدر تو بس یہ بیت ہشک امارات کا گردن ڈگار ہے بھاز ہیں۔ جی۔ اے رو سندو ارزان ڈھل دا سی، گردن کا دھرا لونڈ گیا۔ جی۔ مطلب ہائی نبی صاحب تھندا حلال کو۔ مڈی ایر کوئی ابلیس تا پوست کا پلے کشت تو ہر چیز ملا گوڑ زیری پر زرت۔ جی۔ برادر سولو اللہ یاد کو وقت۔ جی۔ پگن رو بسا، مراد کا بادشاہ ہوتا کا، نو دزی نو کھڑکا ہے، مدا اولی دزی کی تو چھنا ہے، مدا اللہ یار نوکی نو جا چکن۔ جی۔ آلی تھار سن میں اسے تا ہے، بلش کا چون کو، مدا نالا ہما وقتی ہے نا۔ جی۔ بالکل راہ را چھنے نہیں۔ دز چھنے کا نہ ہے راہ کو۔ جی۔ اے مڑ بلی زینا زینا ہمو رات نا، بس شو، ابا اگر دیں تشے درا اے رے نقصو۔ بکشتو۔ جی۔ من نا ما سوسی حویل آدمی اتکو، مار تو پتہ نہ لے ترگا بھی۔ بلے۔ مشن بلو سو قرآن کار کنا، راہ تو اے چنو سی، اے مرد آئر کا وھدی ڈولا گوشت کشتو، زورتو بتا۔ جی۔ ہے، سر، ایشاں کنا شو ہمیں کن کھیتی اگو مبا۔ جی۔ نیت ظاہری ہے کیسے مرد آئی چکا پہ لگا۔ گر تو ہوتا کات کاں، گوشتی وزیر نی مڈی تی باب برتا، اے سات ارد سا گرائیں تا، گوشتی بادشاہ حالی گرائیں۔ جی۔ ترگے گری گوشتی یا ڈاڈی اے زراں کو بھار۔ بلے۔ اے مڑ میں شہر ہے، درا نہیں۔ جی۔ گوشت کہ میں شہر لافا پر میں ہشتر گوشتا پول۔ جی۔ گڑا ہوں اے کاری تھی، ہمیں مردا ہمیں کر گوشت برتا، ہمیں وارتش ضرور۔ ہاں، بس مر دوائی ہے در کار۔ اے میں ڈاڈی را بھاڑگا دین دے گئے۔ جی۔ ڈاڈی سائیں گوشتی لوگ لوگ یا سجو بادشاہ شہر لوگ لوگ یا پول۔ جی۔ پولنا، پولنا، ہم بادشاہ شہری سائیں گوشت داد لے کنے بارے ہم پھر تو ہما ڈاڈی ورا۔ بلے۔ ڈاڈی سے دیگڑا پاسو نشتو مرچاں، ای چی گوشتاں گرا؟ اے مطلب اکرن دکی ڈھلی گون۔ جی۔ اس ایدا ہشتر لوئے مرتا، میں بچہ گوشت دی ونڈی آرت۔ جی۔ تت اے ڈھل تھا برے، اسے میں ابلیس نے تنا واسڑو دی مارے۔ جی۔ دا دارا اسے ہشتر گوشت دیتا نے بچی نا مٹ کو گوشت دا بادشاہ شہر لے کنے۔ جی۔ منا چون ہشتر گوشت درکار۔ بلے۔ اسی متر دیاں سی حالا کتا مرے۔ جی۔ پائدہ نے۔ چورو اسما کتا ڈاڈی ہلکا سو پک نیٹر رو۔ تمام۔ چورو درائی ہیں، اشیا ڈاڈی گوشت دا تھا، اے دی ڈھلا در تو گرتو پیدا۔ جی۔ دھوی آئے مار، دھوی ڈاڈی ہلکا دگ ہیں، اسی آئی چی گونی؟ ابا اسی نی چکی بھی مارا، ای دا چندراں جوشوی ڈاڈی دیگڑی پر کو گوشت دا گراوے، منا ہم یہ ڈوئی دا سی۔ جی۔ اے میں سور می آئی، جوشو ہم رگے۔ آہا۔ ما سو لیڑ با پادے برو لوگارت۔ جی۔ بادشاہ دوشی گودی ہوا میں برا بستگا، ہما کشتو پادے دراہی آرت۔ جی۔ بیا ما پاد گپ لی آئی دراہی برانی۔ بلے۔ ہاں بلی باوشتی۔ ڈاڈی ادا تامے تا۔ جی۔ اشاں برا پہ بادشاہ وری بوڑد کشتی نو۔ جی۔ اے میں کوٹی اندرا پیدا گوشتی، اے میں مزام پاڈو بے، میں اے گوڑ دا دھوندا کنا ڈاڈی انی می دیں۔ جی۔ تا سو پلیتیں جو فئی۔ آ ڈاڈی خوش بیتا، جا یا گوش دا۔ اے مردا منا کو کہ زہم آرتا، اے مردا جھم دا سو جنڈار گتا۔ جی۔ گردنا یک چڑتیں تی ڈاڈی، اسے ایشی سام نہ وقتی ہے۔ ہاں بھائی۔ اے مردا تو آتکا وہ تک۔ جی۔ لشکر نشتو ہی لگا، بس ڈاڈی اے ٹیم، آ ٹیم آتکی۔ گوش دا کاری مرد نی گرو۔ تو؟ نی تو بادشاہ وزیر کش نی مرد حقی گرو۔ جی۔ آخری ابلی شوکت۔ ہرچا شام کو نیٹا کچہری پرشتا۔ جی۔ اے مرد آتکا لوگا دہی نی، تو مردم سو سو برا چن۔ جی۔ لمے تو مردا ڈاڈی کو گردن آئی، اس کی ڈاڈی کد ہار گوش دے، ما کا آئی آئی کرے پندے کدا۔ آہا۔ اے مردا ابلیس تے کد دے بوڑا فجیا زورتا، ڈاڈی زورتا، سوار لوگ گون۔ جی۔ او بس آ کنڈا، اوتا کنڈا ایر کو درا یا برادر کرتی آتکا لو۔ جی۔ سار دے دوبر چکا ایر کو استی، ما ڈھل دے۔ جی۔ ڈاڈی من نی روگاں سما کن وائی بوڑاں وراں۔ اے مرد تو اتکا باندھ نا، یکے کدرتا میز گا در کتا، اودا گوشتی بس بیا۔ جی۔ چیرا گوشتی ڈاڈی گوشت دا مانے تو وقتی۔ بادشاہ تے در کتو اتکا، نا، نا گوشتی، ای ریخاں گوشت دا مانے، اے ہما ماسے گانی تے اولا آہی سیر گڈی۔ جی۔ ڈاڈی دا مش گڑسی۔ وزیر نی۔ گوشتی بس گوشت مار ترا حال چنی نہ تھا۔ ہمیشہ۔ چمیستارن تھی۔ جی۔ ٹھیک، ہاں، بے بات، ہاں، ہم تا کہیں ایرگا ڈلگے نا۔ مشی گر مردی۔ جی۔ بادشاہ جنکا مولد دیم داتا، گوشتی ابا گوشت ہے، گور مت بیا بے بخت۔ جی۔ مولد آتکو حال داتا بادشاہ، منا شدا گوشتی با مڈی باز نے تا، دز منگراں گوشتی جنک ہم کرے، پہنچ ترا حالت۔ کہ تگ گری۔ ہاں۔ گوشتی وزت نے بیگا من دز کے نویتا۔ جی۔ دز مدارا۔ گوشتی ہاں تکاں دارے۔ ترگا گری بادشاہ شہرا پٹا سرے گاما دو باغ صبر ہے پک یا گوشتی دزا گندے لوسی آہاں بینگے گھاڑے۔ جی۔ یا برے کرواڑ باغا۔ آلوں واور رو گوڑ میں شہرا گھیرا تھا۔ جی۔ میں کٹاں بستراں برے ہمودا ہے۔ میں بیگا دز نہ پا، دز مکری گت تو موا جنا شاد بیا۔ جی۔ میں چھٹی دیا گری سہی۔ برادر ابلیس تا گڑتا بھیڑا اتکا ہلکا تھی مرشی ترگیں سجا اللہ پاکا برزاش کو۔ جی۔ کہ بادشاہ جن کی داس میں۔ ہاں بھائی۔ شور نشتی ہے والا۔ ہاں برے، مر تو یہ حال گرو تو بھائی، اندر اندر کلا بھائی کو۔ ہاں۔ مگر تو آج کل لوگا کلڑی اے، واسا پر کو، میرا گون تو شے ونگا جی ہرو جی ٹونگی کھشتے دارے ما کو ٹھوک دو آفا پر کو۔ برادر آوے کھل، آئی اس میں کلی آفا ورے نا، ما حالی کاری رو۔ جی۔ ہر ٹائم بیتگا، ما کلی کانزی دانو آفا کھشتی۔ اے من رائی آتکا، بادشاہ مزن بکال ملی سیٹ دکان والا، اے من نشتا، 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 بکال سے دکان بند کن۔ جی۔ بکال دکان 12:15 بند کو، مسودا نہیں تو لوگ۔ بلہ۔ ہچو من دا پھٹ وٹا جنڈاں بیتو چکی دا۔ سودا دے تر روگا قسمت۔ جی۔ سیٹا با یہ چم کشت۔ چم بکڑو کوئی بلے سنتا چمٹ را جنائی امدا جھمدا سوئی را گت۔ جی۔ یا دست زام کشتی سروش شکار چڑتے تو۔ یا اللہ، ہائے، دا من دست نلی زورتی مڑ ہمشہ کرو۔ جی۔ امدا کا اسی کلی، اسی کلی مش۔ تانگور۔ تانگور اسی رما مودی کاری اپنا تھی چی گاری چی۔ جی۔ برادرا کلڑی زورتا، چرانا کو باغا بنا ہمودا کرٹ کرٹ ورگے۔ جی۔ ما یار سب انسان ہے چی ہے، ہاں، مت نہ، تمرشی چی بولو، مت ہر روز باغا منا پھرا۔ جی۔ اسی من دی رات کو نشتیاں، بارے بادشاہ شہرا چر دیا۔ جی۔ گوشتی من بادشاہ شہر بارے دزی کنا صحیح۔ ہاں۔ اے دا گوشتی بیا پجی نندو۔ جی۔ اے مرد تو پون کمائی نشتی۔ ہاں۔ اے مرد آ کٹ چکار تو کی ایر کدا۔ مائی چمار تو کلی وی سگر کندا ٹنگ دو پاد گاشتی کٹگا۔ بلے۔ چپا کمائی بکی۔ گوشتی نہ یار۔ جی۔ ہمیر گانا ہے۔ ہاں۔ مردا ڈاڈی دا پٹ کا گواں کدنا ہے، مردا دس دھوار مندرو کو۔ جی۔ صحیح گوشتی آئی آگاں تم منا ٹگی کڑو گتا، نی تا ہلکا واہو جنگ یا بار ایٹم حالت دے۔ جی۔ بے گالا بساں گون تو پجی آ۔ جی۔ او میں نی آخری روش ہے۔ تو بانگے من ہوں ہے پاسی دیا نے۔ ہاں بھائی۔ بانگا اڑ باز شمار ہمار گا کنت بلنگا۔ گوشتی نہ تر روے، گوشتی میں وای میں گون تو۔ میں میز دیا کھڑو گتا، میں ترا دست دیا، میں دست دا۔ ہاں، گوشتی ٹھیک۔ سجو شہر ٹھوک کے ہوگا۔ باما رنگ داسا گوشتی ما رواں دے یا ریلائت کنا گوشتی انہیں یا۔ 15 عشق حالی تر ریلائت کنے۔ بابا گوشتی تمی دستا دار تا ہمی کر بے باور تا، اے تا اے ما۔ سجو شو فجی وقت تو بٹ داس نہ تے ما ہمیں بے تے ہم سک دیا رواں۔ اے مشا دستا دے ما بکال نلی دے نی سروشا وگی تین منائی۔ اے اسی میں کٹ شیرا میں زمین تھی، می دست وادریت نہیں مروں ترا۔ جی۔ ہاں۔ اے مردا من دست نلی گوشت، ما چمبوا داشتی نی، کلی ٹونگ چکی داسو کشتی نی، ہمیں میز نے۔ جی۔ آ مردا مسود داسا ما ایت مسک۔ کلکا بند کو برا درسو لوگا وقت۔ کلی زبر رات۔ ہاں، نی سترا جی۔ جی۔ چور، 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 چور کلی ہے، بلا گوشتی یا حالے منا دے۔ کو سما در کڑو دے بھائی نا۔ جی۔ نی با کلی ٹوکی دا۔ جی۔ پاری ما یہ سا ای مرد احمر گیم سے بوت کئے سندو نو۔ ہچو کو زورتا درو داسی ٹوکر دیارا ما۔ تنی یلا دست کونی۔ اسو مائی حیران بسا اگر با ای ترگا گلسی ہے چکی دست استا۔ جی۔ انگو واجہ تے وانتی اس گندگا دنیا یکسا۔ برے گوشتی تی پیدا گھارا آگا۔ گردا یا دستا جھٹیا با مڈیاں نگر نبرے۔ ہمیں شوا وقتا پھگن وا میں بادشاہ ہوتا کا اتکا بادشاہ دزدی ڈولے اللہ اسی کھاٹ کو میں وقتی ہم باغ بنا نوخی بنا۔ جی۔ ہمیں پد در کے بیٹھا تھی ہوا چی مر کو گوں ہستی۔ جی۔ بادشاہ با چونک کو گوشی با اس دستا گندگائی۔ جی۔ واہ تو مکور جدا۔ تو سوا ہمیں کا کل سجو شہر مردم آہر شوی تھے یکی میں وارا نیت کے۔ جی۔ زام جندہ لوٹو گتی کدرتا جنگا دستا دستے گڈو۔ زان بولوا آن دستا واج ما پولیس۔ ہمی کر جن تھک کو نہ گندے۔ جی۔ دومی تے کسا نہ ہوتا۔ اے برادری رائے بھی سلو پلوا تھی سو بکال دکان گلوا کے مردے لوٹتا یا بو براٹی نہیں پہ۔ جی۔ آت کو نزدیک سے بکال ان کا درا یہ ٹرے ٹال کو یہ بکال سے بادشاہ اس تے پہ گھر آگا باز باز یہ مڈی برتن۔ جی۔ روای جونی پاسی ہے تو بوشتا۔ بکال ہاتھ کو پوجا، گوشتی، "بابا، گوں میں ویل بسا؟" گوشتی، "ہاں، ہمیں گوں تو ویل بسا، باغ ورے نا؟" جی۔ گوشتی، "پا، اسی گوشگا چی من دوشی دکان بند کو 12:15، من مسک دا تو ہلکار وسا، من دیا جنڈاں گتگاں۔" جی۔ من دی چی کورائی کو دا، اے جنک سا زان چلو، سو میں دس برزا اور پد دا۔ جی۔ میں ہونا بیا گیا، من دکان گلواری تھی، من نے ہم کو بعد وارتا نہیں چی۔ رات کو سوات کو حالا بکال ہونا ہے دھائیں دکان گلوا۔ کمال۔ ای مر جنکار پولا کنے، دے حالا۔ دز دستا گڈے، گوشتی، من گڈے یک سے چنو۔ جی۔ دوشی مطلب سجو شگوں پدیا وپتا۔ بانگی بام رنگا گڑ منا ہمیں پران تو مشتا، مشتا پدے روے۔ کٹ شیرن تو میز دگے۔ جی۔ من مطلب بارے سوجا کو منا نہیں سنو سے میں نلی مشتا۔ آہا۔ سی طرح پٹ۔ آخری رات کو کچہری بنتا، بادشاہ چرون دے تا مردی ہر مردی اوست بادشاہ ہمیں گنجی مار نیک ما برو بر ریا اوست۔ جی۔ گنے گیشتر ورنے تو بار ہمیں یک کو باغ بنا اوست روش تو ہوں آئی گر۔ ادا نی بادشاہ مرگا لجیاں ریخاں جنا بادشاہ سے دزت مہ گراں۔ جی۔ اوشا چون کنتی؟ یکے اوشا ایرگے کنی کھڑدے، اوشا ایرگے کنی کھڑدے۔ بادشاہ سے دزار کو شو یکے نہ کہ چتری ٹوکے کو مپاسی نہ تا مشہر بادشاہ نے منا ہم کر بے عزتی دافی پروانا۔ جی۔ دزت مہ گراں۔ بلے۔ نہ بس گی کامرا دزت تر گرے۔ بادشاہ بوڈاں لکھ داشتا وتی بادشاہ واحدہ وچن داس ایولی ستا دیری مردم ٹوک کو سنگالی کا۔ تو یک دز بے منا ملی ہمیں جنت میں یاد کئی بلی اس نے برتا گیا مڈی دات کئی چون مرد ریشاں گنا۔ جی۔ ما سگانی نشتی ہے بادشاہ کونڈ بنا۔ بلے۔ ہم رائی ہیں، دیکھی بلے بادشاہ ہم کریں واحدہ داس یار کشت میں کوئی پرواہ نہیں۔ جی۔ کٹ پالو برادر لمے تو کدم برادر۔ جی۔ اچھا، دریپ میں تھی، اسی بادشاہ سے دزدے مندے سا ہمیں مڈی تھے تھا۔ آہا۔ کہ آ چرا آخری چونکو ہے، اسی آخری یا با گردن اردو چونکو۔ جی۔ تائی مڈی چن بسونا۔ ہاں، بس۔ آو گردن تا گڈو یا با اسی، ہاں، اسی طرح شاباش۔ جی۔ بلے استن تا ڈاڈی گردن گڈو، تے لیڑوا گردن گڈو، اودا تے بلے میں روپیہ گر بڑتا ہوں۔ بلے۔ آخری تے جن کا پجی آتا ہمیں بلے سکیتی مکو یار ودی مسینیا۔ جی۔ مطلب جوان سونا کے تو کون تے ہمیں جن کا یا میں یا برگو نک۔ اچھا۔ مطلب دیت مدیت نا۔ ہاں۔ اے مرد مائی جن ایک کو داشت۔ جی۔ دی ہے روشا بلی پنڈو کو بچہ، مشن بکار دس گڑو، بادشاہ جن بتو لوگے سی کس بھی۔